riya em bila ver riya ji quzî şermûta de bin. Eger nême cem te birê min. Eger bila ez dasa ji hebs qewkim. Ez yayim en honê. Ez ê demet net enwanê mişkê. Eke te şeref xwe bidî. Emnî no no elwanê te zon te zon. Elwanê te ba'dî barû Tamam. Te te gune reşena. Dê were xwe biceribîne. Ebu Riyan eger dê xokê te ne ez şeref û namûsê te dim herekî bi te re bilak. Hadi şerefa Tamam. de şerefa te bixwe. Herekî bi te re herekî te dê ke dê xwişkî wî ne bike te hukmê xwe nekî bilak ersa. Ez nakam. Adil واقع. Tamam bila bila ona naka bila. Cemaat te kabultir bila cumhuriyet. Tamam. Kar dê xwişkê min e ke dê mara adil واقع eger te ez bes tu hada te nekim. لكن نوكة تمام. متعدد نوكة متعدد بلا مش ها. جماعة ببلاش خلاص كله Şebab ez qurbanî xirî we me ez qonderî we maçî dikim. جماعة سرخوش بخدي حكمي خوش ناخذ بيبي مشكلة ما حلك جماعة تبلا فيش باب بابو ما وردي ما قولك البطليكي مسبكة كبير ناكم لو كنت حكمي وتجي بگیری نو. اسناكم بيش ما تتفيد الزبالك بسري خو بيش حاكم يدخو طب شما تا گو بلی سر بتا که ناقصری ما من بکرم. انا بلا غلطاني مع ما غلطي كر ابو ريان هات حكمي خو بگیری نو. الناكم وزدياويني من ما تخش كايني من هون من اكت الشرف تمام. تشكى ناموسي هبد نوعي اكت تمام. جاري دیدی. تو حکمی خو بگیری نو شباب به صفحه من تصویر کن. اسناكم ازبطخم حكم خناقي. اسناكم ايه سيت حكمي خو ناخي. ناخم مش متى ناخم از از زبالك بتشتكيش بك او تكون هذا ايش تقصينا دي كده بس خو ابني زبالك اصلا اساد خو انت حكمي خو ناكي معناه هو دي خوكي تنم عدل واقع. وانا تمام. الزيكا تنم الجنا تنم الزاروك تنم لو الزيكا تنم اطفال شيشي ما بطي حتى يكون شيشي تاكي مش تاني. عيني تاني. والجنا ابو ريان اگر بطي خوش كتاب بنعم وشيري. الزاروك تنم زاروك الا تنم دي خوش كتاب زتر. لا قريق قحبه لا ولي ما تخش كرو هزرك بو فيناك وانسانك يقوندرا بلا ولي بتوها وبحسيب كان جماعه اصقارك وحاضركم سراق وادكي بلا ولي ب... بيناموس له اول انسانك يقوندرا برا تقاري ديكا خدامن بسيار كان جي بطلت ديكا حاضر برا بطلة مسعبات بيكرم جارادي من قوتي ورا درس هزرك كم بوتا كربا باش خدي تعالى استفسين يا جماعة قيرتي ليه أنينا لا لا تمام. بري أزي حاضر بم حاضر ببطلدي حاضر بإكدي بيجذب لأن ما حزري وقي سمعي حزري بي خلاص حزر بو قبل تقبل نوكي. توكي من رحم راسه مش مش عبتك ابو ريان قول منا يا زلمه بنفسي بطلي ناكم بدي حاضر بم نو جماعة شو شا بالشرف ابن ابو الريان قول سمعي بني بيس حزر حاضر بدي حاضر بكره وتبيد السنة لأن ما حزري لأن ما حزري بلاك قوم نفسي بنسى دافي خو تراقي دافي خو كم لي اسنين ابو الريان بالله زين بريمن اجازورا بريمن قول منا عيني من يتمن بالله زين بريمن اجازورا بريمن كي بيسر عنكي با من مني الشرف عيني من هزرك بودتك هزرك كوتشكي تمام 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 من حكمي خنا بسن انه سايبتا تبي سري خد بالك تبي سري بلا لا الا بدا خذ نقار ما عادي حضر تنقاني استيما جد عاد الواقع تمام ورد دياويني من يتمنو الشرف عيني من يتم ادي ورد اجار اجاز اجاز ولا ما قد تشكى غيرت ابو ريان قول منا قول منا كنت حكمي خنا زينوكا بالشرف بابر اسمه ما سبت ما جنبه دياوي خشكايني من يتم دي ورد شو ما حكمي خنا قد نوكي خيو انا دي حاضر من برا حكم خود شتر بدي بتك لأن ما حكمي اجي صفحه خد قدم اجي صفحه خد قدم وربنا من شافي اخر تيك توك دلاله منه ما ما لأن ما خدتك اجي صفحه خد صفحه خد سرخوش بموجود الاريكه بتاعك بشرف امن طيب تمام تقول له مقنوع دي ابو الريان اجي تبدا بريم كده بشرف توقتت البانو في كاسيتونا الرازان دي بتينا مالاخو تيتا بي الدنيا ولا تملك عصب انا حكم حكمه انا حكم تمام. عليك بوتا دي حاضر بم تجي بس لا الا بدلا الا بدلا برا دي حاضر بم قرعان قرعان دي حاضر. بينما بينما خابل حذر بي اجي صفحه كده بعد كده برا منو اختي تو كاردي وكبريك من صفحه حكمي وش ازرقي بو كاسي جناكم خيو استاذ كاردي خوش شبيك صفحه من بدلا خوش خديها مع عزرائيل رابط روح حتى مروني قارخو ابو الريان قول من اتارد ما كاردي خوش طب اللي تحكي شو شيخ خلقنا قاعد اقول اجي صفحه ده حذر ابو برا والله دي حضر ما تيك توك من دي شو منع. Ha nişata. Ewa berî mê te şucaata qûna oger alemi re qesem hete hezir nebû. Deqekê nişateke ka tu bawir kî TikTokê em çirî hatiye deqekê ha. A tam ege tam zehmete xêz xêz bedle dê xêz bedle dê. TikTokê min 102 kê ço. Bes deqekê. Ew ne te bile zon ke hezir xêz ser ser safê xwe dirîzî. Ke tam te vê zonî. Bes deqekê bile. Deqekê berê berê. Bes berê berê. Gula min Ez ne virda wê dema ez mala te zanim û tu li birê bî çi mentiqê bi şeref eyn ezab mewqî malê te. Tamam. Ez ê hedir bim.